Sport, Popo Sport, Topo Sport, Topo Sport, Popo Sport, Popo Sport. سلام زخبركم تخاتلتي على توزينا سبورت النهو سناي مكتتال تمالي مشت بي اس جي ني ليفربول اتلتيكو مدريد كان بارسلونا رتيعن نبقت فرق فتصامة تشامبيونز ليج سغراخي إلانين إذن كلت غانتاتات لوم مشت منا فرق فتصامة رخبا نغفلتا يقارن سغيلانين تعذيبا أرسنال أبسمين لندن ستاديوم إمريتس ني حدا شتوز قبل التحيزة نسبورتين كتنقداخلا باير مونيخ كا أميدا أليانز أرينا تمساسالي نحد شتو قبل التحيزة ريال مدريد عديما تانيرام أرسنال نسبورتين رتي عنتد حليفة نأتلتيكو مدريد باير مونيخ نتا قبل الأوروب أمخوانا زمن الله ريال مدريد انتد أوديق أتادما مستا زود شامبيون زود الدرحيزة زلا بي اس جي انكتس أوتام ستاديوم إمريتس أبز مشت كرت تعبيت حتوتات أب نحسو أنتلت إلو نيرو اتقدامي أرسنال نبزقص القد مودي كامحلاف تشامبيونز ليج قدن كتحلف اللوام اتخال ايكا أرتيتا كابتاغانتا أقات إموزولو سنفلال دو كبلو اللوام أرسنال أبز حلف سلسة صوتاتات كابكلت وناج أتعاليا بريمير ليج نمانشستر سيتي نغع كفيتات الليام دقفت أرسنال كابز نيلوم قدم نسبورتين مسعر رأي زيكونا اتبزاقان تانسلالي زلو ناي سعرت منفس كاللي تسبيتهم نيروم تمال السولوس نقهو ديكلان رايس بوكايو ساكا تيمبر اوديغاردن كالافيورن قبل من مدحر مبكواروم أسلطاني أرسنال ميكيل أرتيتا حد خبزيهم لو من أبس أوتا كملسي بمبال مجلس إهيبو نيرو منيقن عينت سرن أم جمار زقتم زرزر قدامو تسلفتي أبزوز اللغن شم ديكلان رايس يترائيوم بحفشا أرتيتا أم مسارعو سلست لو تغيريو نابز قدام آتيو كريستيان موسكيرا بيمان نتبز حلفت أوتاتات سنبادة زرعين نأرسنال قداي زقبرن بنواي تكيو أبيماناي مسمر مكل خالك سلف كله هين كابي خاا بنتسارو نبوتا مايلس لويس كيل تكيو كسلف كيلو نيروم إبرتش إزدما أبوتاتي أبز حلفك قداماي إجري معوتي تشتو زمزغبة كاي هافارتس آتي نيروم مادوكان مارتينلن بغلت كنفتات كسلف خلو جو كورش دما أما كلهم كوينو زلع على حلافنت مسمر مدقعتي غانرس تركيبهم مسمر مكففال أرسنال رايسن زوبي مندنون حاقف الله ساكا تيمبر كالافيورن اوديغاردنجن أبزرزر اسمات فتسيمهم زينبوريوم أرتيتا مسمر مكل خالو أربعة نايما أكل تخلاقلت بحر زلوهم كتكم خالو زلوه وحودا مراسي زرئيو من البات هنكابي أبسقاماي مسمر مكل خال أبزو وقتي تساوي تلون تخوانا موسكيراغن نبن وايد كوفابيلو أبيماناي مسمر كسلف فولي نگر مخانيو بأقو زقل زلوم أرسنال أبزخوناني أوروب أو الدرات بسبورتين تسعيرا زيت فلت غانتايا سبورتين أمريت إنجليز مسيا زخون عوض حيزا كاب زيت خيد اسران حدن عمتات حليف الله أرسنال أب قداماي إجري كميدا أوز أنت دعتا عويتا أب كالاي إجري أبزحلفو إسرات صوتاتات أسرت تشعت تجزيات عويتا وزيام سبورتين أب قد مودي كمحلاف كميدا أوز أي كاب زيت عوت 56 عمتات كوين اللوم ديفيد رايا أبزنيلو مع عمد تشامبيونز ليج اتزبز حق اللعات زد حنا حلا ولداتيو إذا أهاز قدمس أوتا مبر دحرس أوتا أقدا سنة كمزيه اللو فريد أنين كلتي انغانتاتات سعر ستاديوم إمريت سرقيس أن زحلف سنبت سيتي نيشل سغترة عخلا حد دقا في سيتي ترموز أرسنال ناسته أمسكو تلفزيون دحر ممسو فولي أر استغسرح كيلو نيريو أرسنال ترموزا خيستة تكايدو قلس حجيز جمر زلو نايلو موتسيت سنبت أنصار سيت نزكيرت صوتا كمزز ألوه زطرات ريالن أرسنال درب حلف النتحيزة نميدا أتيالام
أربعة فرنساويان ديانو نايس أوتا حلافنة وسيدوم اللو كلتي انغانتاتات نميراتين فيكتور جوكورش ماليا زالومي ناب إمريتس مسيازلا سبورتين وديو 9 شتوتاتيو أمز جيبونيرو ناب أرسنال كابزمت سجن أب كل ودرات أب 18 شتوتات رايو تحصيرو زلوم لو مشد دقفت أرسنال ملكت سنبل شتوز تسعاتاي يقبرو دو يخونو نخيد ناب إمريتس كلتي انغانتاتات سلت صوتا 4-2-3-1 كصاتا مريص انزلوا صوتا جميرو نورث لندن فور ايفر بعوتا اب امريتس تزميرو هواهو ستاديوم صبوق يمثل جن بعوت مزسناي مليسو زدمق ارسنال جنا بقوانو نصوتا قتيلا كترق زدليت يتمثل كفال ميت دقيقات حيزا نقدميت كتكيد يتفتن زلام اتي ابزو وقتي 24 استفلالي شتتات زمزقبتلو نايما ازنك اللع كتركبون شدش تدغط راي وسيدولا سبورتينغن ولا كوحن تغتحوي قدم زلوا شتو ابقرمي انت نبرت تقلات إفا كفوت صوتا كتكايد زمرت اتاي تمثلن ابكندي كابتاواخ زمت جيغاتات بتنقع حنت عدل مركاب زبل علامة زلوا يتمثل اسراد حليفو ارسنال اتا صليبا نمأكل ميدا كحلف زتفا امو نترين كاوكا كتكملا زيك على فتن سبورتين تزيا سنبيداتا مسكفوت صوتا حدقا يقات امان ديكلان رايس مستوك اتو ارسنال ابيدو زلو حلقا غانتا سبورتين هوكمان تغاچيو يحنكس بمنباروغن ارتيتا نزص بيو زلو نايسيت صوتا بغمت اتيو زتچنق يمسلالو ارسنال اب قداموت 7 دقائق زرعيتو صبق منقسقاس بقلطف يقهم الله 30 دقائق بصيحو بحفش شخر اخلو نسبورتين كعسوخت حستفقد لالا كساب حجي ناب تارجيت زخونه فتنه ايكايدتن ارسنال زاغيت عوت غيراتا زلا اتا اب كتما ليزبن هارفارد زمزغبلا شتو طرايام بنصارو ناي قداماي ابرص اوتا كزازم 5 دقائق ترف خلو اتا غانتا عرفتي كونلا تمنيا رايا بلوص حلا ولدات زوددرنا تباله كعسو بجيغا اب اغري غونغالفس اب زبصحلو التصاطاي اوشت صندوق زنبره لويس سواريز عن مقبال سبورتين ورقاوي تعدل نبلا شاط في عتام اي صنحتون كاب صغاماي كنفي بلعل تطافي ازمصت كعسو سواريز نسالي بحيزو اطفيو بمنبارو كاتامو ابلع الخلا اطريرو بمهرام نرايا سعير وكان تنبره عند هريما جنت مليسام اوش تغلت تدا زي مل غزي ارسنال كل تغزي دحينا سبورتين كاكل تعبيت عدلات كخونا لا اي كعلان ارسنال نستف غزي نمتكا حنت دا طراي موسخا عدلنيا عرفت اخيلوم ارسنال نصوا زوددر مزقامو تازلوا 4 غانتاتات كتسرع 45 دقائق طراي ترفع سبورتين نزدرجا كتبصحو جن 45 دقائق كلت الشتتات يدلي علوا ارتيتا ابزن 15 دقائق ناي عرفتي نتصاوتو زهبو مخري يخون زغبرو لوطي نزكال اي 45 دقائق وسان خغبرويو ارسنال امهناص كعسو زرعيتو دخمت ابزقصل 45 دقائق انت ادغيماتو سبورتين كيتمزغبلا طريات صلوت كتغبر زلوا اما كل ميدا يخون بخنف زلو تصاوت غانرس كعسو قبابلو زدلي زلو يمسلون اتا صليبا زطفا حدغنيا كعسون امارات سينيو نابرحو قصدق بالتقريص حدغا خوينا نيرام زوب مندي از كعسو بزحزلو اب كند نقدميت كعسو مهناص ندحريتنا ملسكا ام مقبال طراي بمدحاب نصوتا ارسنال نابسال ساي كفال ناي ميدا يوسدو يلون بز خوين بتي ارسنال تحنتي كاب ناي زوقت زبلص الشتتات كتكون تقل ناي كاتا مقلا عند هريما موصا عدلنيا يلكا طرايخا ناي قدامي ابرص اوتا كتعصو تخل نابكال اي 45 دقائق نخيدم كالوم بيشوب اب ستاديوم امريتس كوينو ارتيتا فرحي يلن حوز خونه وعنبر الكانيركا
ተግባር ግን ልዕሊ ቃላት ይዛረብ ኣሎ ሓው ዘይኮነ ብልጭታ ኸማናይ ረኣናን ክብል እዩ ኣብ ስካይ ስፖርት ከፊትዎ አርሰናል ኣብ ቀዳሚት ደቂቕ ቢኤዘ ስፖርቲንግ ከዓ ኣብ ካልአይቲ ደቂቕ ብኣርዎ ዝፈተነ እንኳ ዓሳሱ ገፊሕን ኣብ ዝወፃሉ እዚ 45 ደቂቕ ሸቶ ክረኣየሉ ከም ዝኽእል እዩ ገሚቱ 10 ደቂቕ ካብ ናይ ካልኣይ እብረ ተላዒሉ ማዱከ ብየማናይን ፀጋማይ ክንፊ ኮይኑ ንመስመር መጥቃዕቲ አርሰናል የበራብረሎ ቀዳመይቲ ፈተንኡ ተጋጭያ ኣብ ዝተመልሰትሉ ማርቲኔሊ ንሰማይ ክሰዳ ከሎ ኣብታ ካልአይቲ ፈተንኡ ግን ኣብ ክንዲ ንማርቲኔሊ ንድሕሪት ዝመልሰሉ ባዕሉ ክፍትና ምኽኣሉ ናይ ጎኒ ሰኪዕት ከም ተሃርም ርዱእ እዩ ነይሩ ማርቲኔሊ ድማ የእዳው ኣብ ርእሱ ገይሩ ዘይትበን ክብል እዩ ተራእዩ 15 ደቂቕ ናይ ካልኣይ እብረ ኖኒ ማዱከ እቲ ዝረሰነ ተፃዋታይ አርሰናል ኣሎ ዕድል ኣይገበረን ከም ልማዱ ኩዕሶ ብክንፊ ሒዙ ኣብ ዝኸደሉ ዝነበረ ግዜ ብዘጋጠሞ ማህረምቲ ብማክስ ዶማን ተቐይሩ ካብ ሜዳ ወፅዩ ደገፍቲ አርሰናል ነቲ ተሃሪሙ ዝወፅእ ዝነበረ ማዱከ ድዮም ወይስ ነቲ ዝኣቱ ዝነበረ ወዲ 16 ዓመት ዶማን ብዘየገድስ ንስታድየም ኤምሬትስ ብጣቕዒት ኣናዊፆም ኣለዉ 20 ደቂቕ ናይ ካልኣይ እብረ ኮይኑ ካታሞ ካብ የማናይ ክንፊ ናብ ልዳት አርሰናል ሰደዳ ኩዕሶ ኣርዎ ካሃርማ ኣብ ዝኸደሉ ዝነበረ ግዜ ብምውዳቁ ስፖርቲን ፍጹም ቅላዕ መቕፃዕቲ ክወሃባ ተሓትት ኣላ የእዳው እቲ ሎሚ ኣብ ዘይቦቱ ዝተፃወተ ሞስኬራ ካብ ቦታን ተንቀሳቒሰን ብምንባረንየን ደፊእዎ ብምባል ዝጠርዑ ዘለዉ ማእከላይ ዳኛ ይኹን ቫር ግን ነቲ መውደቕቲ ክፍፅም ዝኽእል ኣብ መንጎዞም ክልተ ተፃወቲ ርክብ ኣይተፈፀመን ብምባል ስፖርቲን ኣይሰለጣን አርሰናል ካብዛ ፍጹም ቅላዕ መቕፃዕቲ እንተደሓነት እንተደኣ ተረዲእዋ ግን ዓብ መልእኽቲ እዩ ዝመፃ ዘሎ ፀወታ ክውዳእ 20 ደቂቕ እንተተረፎ ካብ ውሽጢ ሜዳ ሓሊፉ ኣብ መቐየረ አርሰናል እውን ፍርህ ዘሎ ይመስል አርቴታ እንታይ እዩ ብዘየገድስ ተዛሪብካ ተባሂሉ ብጫ ካርድ ወፅይወሎ ካብ ሓደ ቦታ ናብቲ ካልእ ቦታ ምንቅስቃስ ገፁ ብጎልፉኡ ምኽዋል አርሰናል ኣብ ዘንድ ዝተርፋኣ ዘለዋ 15 ደቂቕ ሓንቲ ሸቶ እንተደኣ መዝጊባ ጥራያ ትቕስን ምክንያቱ እታ ቅድሚ ሰሙን ዘመዝገበታ ሓንቲ ሸቶ ናይ ከተማ ሊዝበን ክሳብታ ናይ መወዳእታ ካልኢት ክድምሰስ ዕድል ስለ ዘለዋ አርቴታ ሙዱብ ግዜ ክውዳእ 12 ደቂቕ እንተተረፎ ፀወታ ግን ገና ከም ዘይተወደአን ሓደሽ ድራማታት ክፈጥር ከም ዝኽእልን ግዲ ተረዲእዎ ንኤዘ ብጀሱስ ንማርቲኔሊ ከዓ ብትሮሳርድ ተኪእዎም አርሰናል ነተን ሓደገኛታት ናይ መወዳእታ ደቂቕ ባዕላ ከተማሓድረን ያወሲና ዶማን ጋብርኤል ትሮሳርድን ዝፈተነወን ቅላዓት ገሊአን ዓንዲ ሃሪመን ክምለሳ ከለዋ ገሊአን ከዓ ምስ ተፃወቲ ስፖርቲን ተጋጭንን ወፅየን ልዕልቲ ኣብ ሙሉእ ፀወታ ኣብ ታርጌት ዝፈተነቶ አርሰናል ኣብ ዘናይ መወዳእታ 8 ደቂቕ ዝፈተነቶ ይበልፅ ኣሎ አርቴታ ተፃወቲ ስፖርቲን ኣብቲ ንሱ ዝደልዮ ቦታ ከም ዝኾኑሉ እዩ ኣብ መወዳእታ ገይርዎም አርሰናል ንቅድሚት ብምኻድ ኩዕሶ ካብ ናታ ፍርቂ ሜዳ ከም ትርሕቕ ገይራታላ አርሰናል ሸቶ ይኮነን ዘድልያ ኩዕሶ ጥራያ ተድልያ ብልክዕ ከዓ ንፀወታ ተቆፃፂራ ካብ ናይ መወዳእታ ሓደጋ ስፖርቲን ከም ትወፅእ ገይራ ኤምሬትስ ድማ ቅሳነት ተሰሚዕዎ ብዓውታ ክዝምር ይርአ ኣሎ አርቴታ ሸቶ ካብ ምምዝጋብ ብጥበብ ዝሓስከያ ብልጫ ጌርካ ምዕዋት ከም ዝሓይሽ ተረዲእዎ ምዱብ ፀወታ ተወዲዩ አርሰናል ናብ ፍርቂ ፍጻመ ክትሓልፍ 4 ደቂቕ ጥራይ ተሪፈናኣ ኣብዘን ደቂቕ እንተኾነ ናይ ጎኒ ሰኪዕት አርሰናል እንተዘይኮይኑ አርሰናል እትልክዕ ሰኪዕታ ከተድፍራ ይከኣለትን ፀወታ ድማ ባዶ ባዶ ተዛዚሙ አርቴታ ናይ መወዳእታ ደቂቕ ንፀወታ ምቁፅፃሩ እቲ መሰረት ዓወት አርሰናል ነይሩ እንተተባህለ ምግናን ኣይከውንን ኖርዝ ለንደን ፎር ኤቨር መዝሙር ደጊማ ብዓውታ ኣብ ኤምሬት ስታዲየም ትዝመር ኣላ አርሰናል ኣብ ታሪኻ ንፈለማ ግዜ ኣከታቲላ ናብ ግጥም ፍርቂ ፍጻመ ቻምፒየንስ ሊግ ኤውሮፓ ሓሊፋ አትሌቲኮ ማድሪድ እታ ኣብ ቅድሚኣ ኮይና ኣብ ፍጻመ ንኸይትሓልፍ ክትዕንቅፃ ትሓስብ ጋንታያ ዝቕፅል ግጥም አርሰናል ሰንበት 19 ሚያዝያ ኣብ ኢትሓድ ስታዲየም አንጻርታ ኣብ ፕሪምየር ሊግ ደድሕሪኣ ትስዕብ ዘላ ማንቸስተር ሲቲ ክኸውን ጋርዲዮላ ነዚ ግጥም ዋላ ኣይረኣኽዎን ኢሉ ኣብ ቃለ መሕተት እንተተዛረበ ብኣንኩ
ባንክሮ ከምስተዓዘቦ ዘጠራጥር የለን እዛሎም ዝገጠመት አርሰናል ክትመጾ ድማ ይጸሎቱ አርቴታ አንጻር ጋርዴላ ዝተሃርሙ ተጻወቱ ጸጊኑ ክመጽእ ትጽቢት በኸምዝ ናይ ሎም ብቕዓት ግን ስታዲየም ኢትሓድ ክትከብዶ ከምትኽእል ይሕበር ግጥም አርሰናልን ስፖርቲንን ዝኾነ ሸቶ ከይተራእዮን ተተወደአ ሙኒኽ ንማድሪድ ዓዲማ ኣብ ሜዳ ዘካየደቶ ካልእ ናይ ዝዕለት ፀወታ ግን 7 ሸቶታት እዩ ተመዝጊብዎ 5 ካብዚ 7 ሸቶታት ኣብ ቀዳማይ እብረ ክምዝገብ ምኽኣሉ ድማ ካልእ ናይ ዝግጥም ፍሉይ ኣርእስቲ ነይሩ ግጥም ናይ ዘንጋንታታት ናብ ተወሳኺ ሰዓት ክኸይድ እዩ ኣብ ዝበሃለሉ ዝነበረ ግዜ ተቐይሩ ናብ ሜዳ ዝኣተወ ኤድዋርዶ ካማቪንጋ ፈለማ ኣብ ልዕሊ ሃሪ ኬን ብዝፈጸመ ጉድለት ጸኒሑ ከዓ ግዜ ብምጥፍኡ ጸወታ ክውዳእ 4 ደቂቕ ተርፎ ከሎ ብኽልተ ብጫ ካርድ ካብ ሜዳ ብምብራሩ ንጋንትኡ ኣግዲዕዋ ብምብራር ካማቪንጋ ኣግፊሑ ክጻወት ዕድል ዝረኸበ ሉዊስ ዲያዝ ድማ መድሕን ጋንትኡ ብምዃን ኩዕሶ ኣብ ላዕለዋይ ኩርናዕ ሰኪዐት ክትጽምበር ብምግባሩ ባየር ሙኒኽ ብናይ ክልተ እግሪ ውጽኢት 6-4 ተዓዊታ ናብ ፍርቂ ፍጻመ ሰጊራ እዚ ናይ ቀደም ተጻዋታይ ሊቨርፑል ዝኾነ ኮሎምቢያዊ ነዛ ቀታሊት ሸቶ ኣብ መበል 89 ደቂቁ ምስ ጀማል ሞሴላ ተቐባቢሉ ናይ ዝወቕቲ መበል 24 ሸቶኡ ገይርዋ ኣብ ዝግጥም ሪያል ማድሪድ 3 ግዜ መሪሕነት ሒዛ ነይራ ሙኒኽ ኣብ ዝግጥም ቀዳማይ ክትጥንቀቐሉ ከም ዘለዋ ዝፈለጠቶ ነገር እንተደኣ ነይሩ ኮይኑ ማድሪድ ናብ ፀወታ ክትመልሳ ትኽእል ሓንቲ ሸቶ ቀዲማ ከይትረክብ ምዕጋት እዩ ነይሩ እንተኾነ እዚ ሓሳብ ኣብ ቀዳሚት ደቂቕ ፈሺልዋ ሙኩር ሓላው ልዳታ ማኑኤል ኑዌር ብዝፈጸሞ ጌጋ አርዲ ጉለር ቅልጥፍ ትሸቶ ብምምዝጋብ ንማድሪድ መሪሕነታት ሒዝዋ ጥራይ ዘይኮነ 89 ደቂቕ ማዕረ ኮይና ንዓወት ክትጻወታ ኽኢልዋ እንተኾነ ግን መሪሕነት ማድሪድ 5 ደቂቕ ጥራይ ጸኒሑ ፓልቮቪች ንሙኒኽ ስለ ዘመዓራርያ እቲ ጸወታ ሓደ ብሓደ ኮይኑ ብድምር ውጽኢት ድማ ሙኒኽ 3-2 ክትመርሕ ክኢላ አርዲ ጉለር ሕጂውን ደጊሙ ኣብ መበል 29 ደቂቕ ንማድሪድ ናብ መሪሕነት እንተመለሳ ሃሪ ኬን ግን ናይ ዝወቕቲ መበል 50 ሸትኡ ኣብ ሰኪዕት ብምቕማጡ እቲ ውጽኢት ናብ ዝነበሮ ተመሊሱ ሪያል ማድሪድ ናይ ቅድሚ ዕረፍቲ ጸወታ ክዛዘም 3 ደቂቕ ተርፎ ከሎ ብመንገዲ ከይላን ምባፔ መሪሕነት ምስ ሓዘት ንዝቕጽል 45 ደቂቕ ንጸወታ ከተመሓድሮ እዩ ትጽቢት ነይሩ ክሳብ 89 ደቂቕ እቲ ትደልዮ እንትኾነላ እታ ናይ መወዳእታ ደቂቕ ግን ቀታሊታ ኮይና ሉዊስ ዲያዝ ሸቶ ድሕሪ ምምዝጋቡ ኩለን ዕንቲ ናብ ካማቪንጋ እንከይደን እቲ ፈረንሳዊ ንዕድል ማድሪድ ኣብ ሓደጋ ውዲቕዩ ካብ ሜዳ ወፅዮም ማይክል ኦሊሰ ኣብ መበል 94 ደቂቕ ንሙኒኽ ራብዒት ሸቶ ምስ ቁፀረላ እታ ጎብለል ኤውሮጳ ሕጂ ምምላስ ከምዘየለይ ተረዲዩዋ እቲ ንክልተ ቀዳሞት ሸቶታት እታ ጋንታ ዘመዝገበ አርዲ ጉለር ብቐይሕ ካርድ ምስ ተባረረ ከዓ ጸወታ ብዓወት ሙኒኽ 4-3 ተዛዚሙ ሙኒኽ አንጻር ፒኤስጂ ኣብ ግጥም ፍርቂ ፍጻመ ክትራኸብ እያ ናብ ካልእ ዜና ምስ ንሰግር ፈረንሳዊ ኣትካዓይ ሊቨርፑል ሁጎ ኤኪቲከ ትማሊ ኣብ ግጥም ቻምፒየንስ ሊግ አንጻር ፒኤስጂ ብዘጋጠሞ መጉዳእቲ ካብ ዋንጫ ዓለም 2026 ከም ዝተኣልየ ኣሰልጣን ሃገራዊት ጋንታ ፈረንሳ ዲደር ዲሻምፕ ኣፍሊጦም ብመሰረት ዝወፀ ሓበሬታ ሊቨርፑል ነዚ ወዲ 23 ዓመት ተፃዋታይ ኣብ ምጅማር ናይ ዝመፅእ ዓመት ስፖርት እውን ከም ተኸስሮ ተፈሊጡሎ ዝሓለፈ ክራማት ካብ ኢንትራኸት ፍራንክፈርት ናብ ሊቨርፑል ዝተሰጋገረ ኤኪቲከ ኣብዚ ወቅቲ እቲ ዝሓሸ ተፃዋታይ ሊቨርፑል ብምዃን 17 ዝተፈላለዩ ሸቶታት ከመዝግብ ከም ዝኽኣለ ይፍለጥ ኣብ ወርሒ መስከረም ናይ ዝሓለፈ ዓመት ንፈለማ ግዜ ማልያ ሃገራዊት ጋንታ ፈረንሳ ወዲኡ ድሕሪ ምፅዋቱ ድማ ዲሻምፕ ናብ ዋንጫ ዓለም 2026 ሒዝዎም ካብ ዝኸዱ ተፃወቲ ክኸውን ከም ዝኽኣለ ኣይርስዕን ሊቨርፑል ኣቐዲሞምን ጂዮቫኒ ሊዮንን ኮኖር ብራድልን ንሙሉእ ወቅቲ ከም ዝኸሰረቶም ይዝከር ሓላው ልዳታ አሊሰን ቤከር ኣከፋፋለታ ጋንታ ዋታሮ ኢንድን ካብ ፀወታ ተኣልዮም ከም ዘለው ዝፍለጥ ኮይኑ ኣሌክሳንደር ኢሳቅ ድማ ድሕሪ ነዊሕ ሕጂኡ ናብ ፀወታ ተመሊሱ ዘሎ በዚ ድማ ምውፃእ ናይ ፈረንሳዊ ዓብይ ሃጓፍ ከም ዝፈጥረላ ይእመን ክቡራት ተኸታተልቲ ነዚ ዕለት ዘዳለኾ ትሕዝቶ ኣብ ዝተፈፂሙሎ ስለምክትታልኩም የመስግን ሰላም ወሰናይ Sport,
sport, sport, topo sport. Topo sport, sport, topo sport, sport, topo sport, sport.